کرا کٹا نشتگاں اور اے شپا ادا بند کنگا ہیں، چند مردم اے چیزا سرپد نہیں۔ انشاءاللہ ما سرپد ہیں کہ ادا چی بیگا ہیں۔ اور عنایت پشو اور ہمیں لہتیں عزیز و مزیز ہمیں رزاق مزاقی ہستیں۔ اے بالکل فشریز افسر لوڑا لائنا۔ ایشاں ادا دریا غیر قانونی وترا یک قانونی جوڑ کنگا ہیں۔ تو چے زانا پاکستان ملک صدر ہے کہ تو قانونی جوڑ کنے کہ شپا برو یا اے پکاں آ پکاں، تو انشاءاللہ ہچ قانون مارا ما ہچ نہ مننے دا۔ تو ہرچی جوڑ کرت کنے، وتی طرفا وتی دلا جوڑ کنے، مارا عوام مارا پسنی اگر ہچ منظور نہیں۔ اور باقی ایشن کہ گنڈا گردی، کسی دریا مرو، صحیح ہے؟ کسی دریا مرو، آ دریا ورتی پابند نہیں، آ دریا ہر ٹیم با روتے اور وتی روزگار کرت کن۔ اور تئی تنظیم دا شو کہ بنائیں تا ای غیر آئینی، مطلب قانونی طور پر اشرا اے رجسٹر نہیں۔ اور البتہ من ترا الیکشن چیلنج کنی کہ جلد ادا الیکشن پکاں۔ ادا جاگیرداری تو وترا کرتا کہ من جاگیردار ہاں۔ شما وترا دا جاگیردار کرتا کہ دریائے ما ادا جاگیردار ہیں، انہاں شمے جاگیرداری وقت نکلا ختم ہے۔ شما ساری ہرچی کرتا کرتا، نوں انشاءاللہ آ ڈول نبی۔ اور تو گوشے کہ بھی دریائے مرے، صحیح، ما آرڈر دے گا مرچی، ہر دریا ورد پسنی علاقے میں آئرا پابند کسی نہیں۔ آ انو بھی دریائے شد کاں۔ ما اعلان کنگا برے دریائے ہوتی ہے۔ اور ما چاری میت چکا کشاں۔ ما ایشانا گوشگا پیغام دے گا، شما گوشے من کل کنی۔ صحیح نا؟ اور میں بلوچ بالکل شمے ای قانون وت پاس کرتگنا نہ من۔